barnaamijka waxaan yahay ayaa ku saabsan xaflada Puntland. Shar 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 hedeer abdul daf kala haye iyo suuxdii gabi ahaanba loo shar geeyay xaflada Puntland ee 11 bisha ka dhacaysa dalka Jarmal ee labada tiim ee Faisal Xasaawe iyo Kiin Kaama. Warbixin ku saabsan maalinta haya soo dhawaada soo dhawaada soo dhawaada tiifa Puntland 1 Agosto soo dhawaada soo dhawaada soo dhawaada waxaan leenahay barnaamij xasaasiya oo ku saabsan dabaaldegga xafladda Puntland FIFA Puntland. Waxaa ka dhacaysa xafladda Puntland dalka Germany haddii Allah idmo 11ka bisha magaalada Frankfurt ee dalka Germany waxaa ka dhacaysa xafladda sanad guurada Puntland. Haddaba xafladda sanad guurada Puntland ee 1 August ka dhacaysa dalka Germany yaa ka dabaaldegi doona yaasa ka tumi doona waa su'aasha muhiimka ee isweydiinta mudan. su'aal isweydiin mudan weeye xaflada Puntland ee ka dhacaysa dalka Germany yaa ka tumaya yaasa marti ku ah yaasa jooga. Haddaba waxaa kale isweydiin mudan labada tiim ee ku loolamaya Frankfurt inay xafladda ka tumaan sidee bay kala yihiin. Kow, Kiin Kaama iyo Deeqa Afra. Tiimka labaad oo ah ninka la yiraahdo Faisal Xasaawe. Haddaba Faisal Xasaawe muxuu doonayaa inuu uga qayb qaato oo uu shogo uu ku qabanayo meeshan. Puntland xafladdeeda waxaa u diyaarsan oo ka tumaya Kiin Kaama boqoradda Puntland gabadha daraawisheed ee kubka halka ilaa iyo halka loo baneeyay Soomaaliyeeraha. Haddaba waxaa ku haysta oo show fooda ah ku wada wiilka muddada faraha badan sharci la'aanta ku ah dalka Belgiumka ee Faisal Xasaawe, asagoo ku imaan doona sharci ninay isku egiin oo magaciisa la yiraahdo Xasan Cabdiqaadir. Haddaba Faisal Xasaawe oo wata baasaboorka Xasan Cabdiqaadir baa wuxuu rabaa inuu Puntland xafladda Puntland ee dalka Germany ku foodeeyo Kiin Kaama boqoradda hablaha Soomaaliyeed. Haddaba Faisal maxaa ka mid ah heesaha ugu talagalay inuu xafladda Puntland ka qaado? Bal ila dhageysta. Heesta ugu talagalay bal inuu ka qaado oo Kiin Kaama ku foodeynayo Faisal Xasaawe. Dhageysano.
وسكر معك قال لي قال يا فيصل حساوي او وضع هستي او ميكي فري جوكر وهذا سوق غبو لصو شيلتقي ليس لك وين واحد لصو شيلتقي هذا حواسي انا لا تبع تعل يا محمد اقرا دي تعل كود يا الله نيكي ودحو ما دغني نيكي ورو قبل شنو ما دغن بصير نيكي ورو قبل شنو ما دغن هي على كل عيبه دليل لما انا على كل جيل الغلط هذا أنا كده غاغا يو دقي بس يقول أنا هلاي من وجه ما يعيش فريدة من هو قرسل لها مركة وفيزر حواسو محا قرسل لها هيد نينك قد حضو ماذا تقل هذا كتب دليش لها محا أذيك كاقلي ورولي قيدا ناقل فوري تري هدين لغو صفري دي حتى يقرب تاي أذيك قرسل أو ناقل صو لكن إنا نوين أضوء هناك تعقبتين نينك فري أتكسو دبا هستو هست كسو دبا قادو وأترى العلف قال دنا أول بأتكو جرستي واحد نوين كوسه هسه الله صار شفتكو وكين جامع الله صار مال دكو ما هنا درج علي هذا وليبه وتبع صبر ولا يا حسن عبد القادر أو قحنتكو على سويدن إلى واحد الله صار شفتكو هذا كذا قايو دغاي دي هادو نعي وو فريدي وليداني ناقص فريدي وو فري وو نعي ما معناه كو جرا روحان نيو ناقت لا ما سيرسن روحا دغاي سيدي انا دوري ودح دوري حرام ماشي ما ادغا اسكلي نين يا ناقص فري او الما كدخيانا وبدكيس و خليه انا دوري ودح دوري حرام دشي سيدتي ما ادغا كا غلاي او كا قسيه نيمو ناق باتاي لانغابا لانغاب دلي او جرجرا بل الله وها ان حفله جرملك اد كو قبنين انا داين داوي خول ابو سلام يا محمد عبد النور محمد نور عبدي بطلان واحد عايز كوي طبعاً كبيشة مجال هذا فرانكفورت الدلك الجرماني واحد كده عايز يصير عدد أو هاي الحفلة دي وينات السنة تجور هذا بطلان أتبعكوا سلام يا نعول رمانتين أصحاب تأتبعني سلام يا جبيا هانتين بق هل يلا بنقرأ سلطان مورجان يرى أتبعكوا سلام يا جبيا هانتين بق واحد عايز كوي طبعاً كبيشة حفلة سهر سرالوس وعاصمي واحد أنا كتب ميسف فنانة دقرنكا قرنجا halka intee ka bilowdo kubka saas haa noogu baneyna sakiin jaama kin jaama yare baa noo tumaysa iyo deeq afra oo kula maansan subhanaka ya aadim hadaba meesha dhibaatada yaa la waxay tahay ciyaal yar yar oo ciyaal casiira oo gawaarida ku dhaqi jira dubai oo reer bariya baa intay hool iska adeer maahan xafladu hool la iska kireesto iyo la soo qaato faisal xasaabo baad kin jaama ka daba wadan orda gawaarida aad ku dhaqi jirteen dubai aada meeshan dubai ma aha waa jermani أنا كأدمة مؤدن أنا كجرمني ومؤدن كجرمني وأنا جا عدة أروق أو تأكلية وكتب مكرتة عد الله على عد كلا وكتب مكرتة نجرتو أفهيك جود لأن يراد بطلان الدل كجرمني مستر برومبي كعجل هذا بعنق يرى أو وحوي هان شرين
باوحو كلية أنا ما تغنى دافتي نادافتي هو رأسوس ور محو نادافتي كهلا يا محو كشكيني ما نو قال ساكين كان حس نو قال سان غنا ام ام نو قال ادو كل سلام يا ما نو قال ساد كل يلا كل سلام تولو ادو كل سلام يا برو الحرفو سيدا كلامك قال يا دي ادو كل سلام يا كل سو دغو واخا او دبالدغينا او ديار غرو او جيرنا حفله بوتلاند 12 كبيشه كدعيسه مغالا فرانكفور وا غرتي حفله بوتلاند واخا سيدا عدد اهيد او دمان جاليه ريل بوتلاند او ديار سنين شوغا كين جامع اي كدعي مغالده فرانكفورت وها سي قلالاسا او قورو كو سو غلاي عرور يار يار او بري لا كيناي او دبي ميلها غواريده كو دقه جيرتي او رير دبي انسلا هاي فيصل حساوي حواسه واغرتي ان هدبا اي عبد الله القعسه ان هدبا ادبا كو سلام يا سين عبد واسكي ويلا تشوغ واسكي وانا ولا تشوغ نادو كو سلام دا ugaaskiiba wada joogtaan waxa weeye adigu markaad qiimeysid nin reer Puntland aad tahay kiin jaamac gabadha daraawishada boqortooyada ee saa isku ruxaysa ee kubkaysa noo banaynaysa Faisal Xasaan wuxuu rabaa inuu 22 dad uga qaato waxa ay qaadaya heestii islaamteeda ee joker ninkii furay aan u qaaday waya seediga waxaan leeyahay naga xishood naga xishood naga xishood ورا لا هذيك هوس بقى افكا افكا كوب بحي الله هوس بكاس لا اله انا يا انا ما رت كوغل قرر ميه سيديي وحنا نغ حشود عيسى يا شراب يا شرف يا كراو وكو هينا مركه هسه ما ركت كاني وحو سيده وحو جوغا سيديي وحو كسو بخيا باسبورك حسن عبد القادر باق با هلكا اوو دريا ادر جرمل انغا كادينا حفلتنا أنا قبل قامني قبل هم بتشالية درير بطلان إدل كجرمني كين جامع بانا كتو ميسا هول كيري واحد والبؤدي يا رسيين فيصل حساوة فيصل حواسي أنا ومرة من هيسيسة ما نرى من هيس مصيرو قبل أن ننكي فري المال أنا أعتقنا يا أنا قلنا نوصو قال وكوغا هيا أتا كوغا القلتين واحد كبا غيسا قبل أن هادو كسو عدو أيضا أنت بغتك عودنا معوض أن شيء قال لحلا أيضا كحني بغتنا واحد كبا غيسا فيصل حواسه وحال لنا ميل كلا ميل كلا ميل كلا حفلات كلا هي حفلاتها تعايل كي مارك تي ملا مالا ياشي هاي نوب الله ميو لكن حفلات بنت لان قبلها صار مصور دوينينا ها ما يكين جامع يوحى نوت ويا قلت لي لدغة أفرا وحال الأغنى هاي هدي وبروبليم كو وضع سجوج الفيصل وصيدا كواك كستو عيالك سوى لي وارن كوضي يلو ودك انا ودك سرع لي وحش شو بلا بالك كمان دعي كردي دوكومنتنا ما أولها حسن عبد القادر اللي انا صاحبنا هذه كوميتي يسكو سو بخيا باشو غير بدلان هاي سنه فغاني حالته يا سنه هودا جلي يا سنه نقن ان لا سو بخيهو هيا ميا مرك مر ولبا مدنانته قبلها اسكله برون حرفو مر ولبا مدنانته قبلها اسكله يغا انه مدنانته سينينا حفلتودا سو دويننا تاغيرنا قبن قابلنا ها كين جامع وين سو دويننا بقره درويش مخو نو قاضي هذا فيصل مخو نو قاضي نضافته من دافته يا هوري وسي سو ما يدان هذا لاك كو داري يا عدول عدول على القاس بالروا هي صاير وقال عدول على القاس لك يلي بي عدول على القاس روين ودنداو دير سو يا انت شكل هالقاس صوت هذا حفله هي صاير كقادو انت ما يسو بدلي ساول تعال بهاي او علي عدول على قبدي سكو بيغنت هاي قبدي ولد لا يميا تاساي نقريسا قضيون حق برين ما با قدرسا هذا فيصل ما با قدرسا فيصل حواس وحال الله يا حفلتها تعيل كي مارت الا مانا ياشي مارت اسلامها قبضت كما ركت اللي سو دوين كهس لكن حفلتها بنت لان السنه كي لباتنات قبلها بانو دراويش تابان لنا سو دواد قبلها امام مدن سور خنا يا نوغي ماني waa lugu imaada abti passport nin kale buu wata sweden buree sweden weeye maxamed aniga leh xasan abdulqadir passportkiisa buu ku soo baxaya haddii ay noqoto xaaladu sida rasmiga ah arigu saaxiibkay ninkaas abtigeeya waxa ugu baaqaya inuu problemka wada u joojiyo anoo adar nalo qaadimayo hees masero waligeed ba gabadhii furi jiray na dhaaftay hore u sii socod dhalaagana ninku asaga dhalay haduu furan adoo ku furay wax ku dheef gabadha walaashayna madaxa lagu tagdiliyaa oo tagdiliyaa baa lagu hayaa taa lagu gushi fogaan mayo ayada ka baqayna hadeer lagu ogaan galinaa ayada ka baqayna ma soo caysa oransa maxaa ka rabtaan aad ninkayga والله وانا نعيمه توكر دقال كذا ان الحميل كرنا فيصل حواس وافك بيه نوغب وحاله ان هذا يرو ميلك حفله دا كو قبس
عمر غرد أنا وحش سبق على هيس آدي هذا وش دل هيس مع عمق هذا لكن وهذه تعيلك كين باش كين تام على كصوحي رطير رمائي نوهز كين ما رمائينا كوك النور رحضو صار نوسيسو عمر غرد هيس تيس خسو دو عمر غرد هيس دل كسو على بدلا ما شاء الله ما شاء الله واو بس حلينا بروس رام يا شعب اللي ما أنا ويس كذا لتشوفه ما كان قرقزع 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 واحد واحد صفر يا صد يا صفر يسنا سعر ما هو عوايد هذا قليل كان يعني أباي رينتو ده ما كان بدل شيء سه روح حرب هم أنا ويس ويجي بس اللي زبعت لي والله أباي رينتو ده ما له قبر بقى واحد سو موشن جريسي او بروفيل جري بوس كسو قالت ريتيغي موقته ايه انا دارو ما انت هدا بوس كا سوقر قبر بقى واحد سوقر ريتيغي واحد سوقر ويلان تضباطن ايه دور قف او ريتيغي او هبل هبل تيغي او ذا يوزر او فيسبوك استعماله او كمي ادو ما كمي تاي اديقا كمي تاي او صاحبك او كمي دي باكي قدامي برا قدامي ورا قبل كو كمي دي هاي بقرانسا intaas marka soo dhigtid iyo garikoo macar intaas ha la soo helo reetigay ya ka badan reexashii culo waa ka badan sigay iyo dadka ku soo meereysan abu qabiilkaaga la soo farxal bal farxal wax garanay meesha marka soo wax soo qaraan waan garaynaa dhan wal aanu qabiilka aan ahay waa qabiil weyn iska bada haashi culo ma taqaana ana in haashi culo waa marka dhiga haashi culo way digayso marka dirba taagantahay marka dir dhahdi daaro baanahay bal hoos u soo daadago bal qabiil sheego la garanayo dir iyo daar isticho waa dayday waxaas oo iska soo duub halkaani waa haash culu waa tigayo kala waa haash culu ma ka hadlaya haash culu dir kan buu abdul la la istaha haash culu ma ka hadlaya nigaas aanu garanayna haash culu waa ka badan ciyaarna waxaan ku yiri ugaas ugaas xaaladaas laga ma hadlayo adar baldaga bulan baldagaaga isaga jir aad baan ku salaamayaa saaxib waa ku maasanta casmada casintay sadiyeen waxaan leenahay meel kale gabdhaha soo dhawaada daraawiista hadii aad baa ku salaamayaa tigay jaacatigay waxaan dabaaldegay baa u direynaa dhammaan xaflada Puntland baa u dabaaldegaynaa waa damaashaadaynaa xaflada Puntland waxaa ka tumaysa Kiin Jaamac baa ka tumaysa iyo deeqa Afra cid ka hor inaan kartaa ma jirto adeer gacali waxaan ku leenahay annagu na dhaaftay hore u soo socoyo na dhaaftay hore u sii soco ma rabno ma fahan adeer gariga la gabadhii fiidti la hadda gabadha adigu ku soo tagay gabadha aan ku weeqaato si kale loo fahmayo heesta haddu ka qaado xafladda wallahi si kale markii ni ka daado haye haye haddu ku salaam yaa haye haye u gaasay haye soo dhawaada gabi ahaantiinba waa in loo dabaaldegaa xaflada Puntland waa inaad sheer garaysaan 11ka bisha dalka Germany magaalada Frankfurt Kiin Jaamac yare welcome to Germany deeqa Afra ku soo dega Sono ore a Puntland
أنا رينا حس حواسو وحكي شيء كين سجران ما إنه حفلة ده أنا إمام ما إنه جرمني حفلة كم قبل يصير حفلة ده كين جامع كين جامع يدق أفر شو يكوي تمان كبيجة يا فرانكفورت وإلا هو ده بلد ده سنة جورة ده بوتلان Baby, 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 Love Sodra, love, love, may rebut the man at the Kamechuga. Love Sodra, yeah. Love Soya, yeah, the rebut the man. I don't know what I'm saying. I'm not sure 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 what I'm Apa tu kerja? Alang kebabini. Bukan lagi baby, baby. Baby, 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 مطهورة هيكم أركتو شعليا شعليا عليك ويا صحيح رتان بيبي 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 أنا أردت كهسا إنه قرا عيسى مجبورة دي وحيلو سودو إن بدهم قد سجيني حفلة دي قرنجة هيد بوتلان وحكنا عيسى دلك جرمني مجال هذا فرانكفورت شو قال هذا بور على أركتين إلا وضو تبور وبور فيجا بور كرسمي جا أدرس كرسمي جا حفلة دو كده عيسى وكين جامع يدق أفرا فيصير حواسني كل إرادة وحوك يهاي ملهم من أي شرته حفلة ديسا قبلا يعني ما جبتوا وصلت جوردي قرنجة حفلة بوتلان والدياري كالي يدخل بوتلان يجيبها بلد الله سكاي مانيا ويل يكبر عيد كستور بوتلان بين الكلاسيكية برتا ساينو بلانا بلتين وحفلة ده أدب أزيد أزيد سومالي لاندر نبيل دبل دقة حفلة بوتلان نبيل دبل دقة سنة ده تاتي رئيس سومالي عدا الله هاي شعب كسومالي ونصر تاغن هاي دبل دقة بغرتوية دا بلان حفلة دي ورنا نبيل دا بلتك جرين أنا أقول لك وين لدى بلتك نايدينك وانوغا هاي وان امي خواه عمقوب باقنا دمان ريش موريد سومالان داد كدقن جرمني انا كاقب غاطان حفلة دا بلتك بلان اوالا لهوغ سوماليات
يوم ما يسلي هذا الرئيس سومالا الحوجة حد دارك تبقى قاعد البحر ما ده حوجة سيد هروا أنت ها يمكن كفر فرنا سيد هروا الله كل بلد هاي ترني يمكن انترناشونال بلد نغني ها حوجة حفلة ده إلا إسكال قريب جلو إلا إسكو هم بليه أنا وصل أديان سند جرد وصل أديان وهم بليين ترني هذا ربنا يا من آدين هذا يضوي هيك دجال خمران خي نقدر حياته كرق هذا لا هو نقول قد قال الحفلة ده and celebrate كا بلن ونسولف وين الله ناي بلن سند جورد وحنا الله ناي وحنا الله ناي بلن نبتقليه يهرب مر بنود بلدنا قبل كين شامع يبغر كعات كان ود بلدنا أنا قلنا كخلاف فيصل ما قررنا هذا من الرئيس مالن فيصل ما بتقعنا هيك رئيس مال هو نيرو السويدن بتشوفه بلا شرع كوا نينا صاحبنا هيو السويدن معنا شو قرسي نينا صاحبنا هيو السويدن يجيب بشرع كسو قادنا يا ده هذا تلتوعه يتهي مركا ما بحومه هسه ورب ماشي إنه كذا إلا هسه كرماله ورب إنه ناقة هذا ندافع هرو وسيسو وانين كي هره قبل هذا أقوى فري هسه أقوى قاضي أرد ماله يستهز ده أذيت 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 ندافع هرو وسيسو وروح عصي ما هو حلا لشري ما دود بلدكن أو وطن دم بده بلدكيا وبل لندرة ودول كيوز قاوي وطن كنا سب كهوي مركب عصي وحلا قلا حلا لي ما دم ماكين ودنا عينا قط ستة أيام مهمة ده تهرب بالله وحنو باقيا كوكا كوكا هذا أصلك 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 على الرع أكين أبدا أنا غريس ما لا ناي ونتر ملك تشغله ولكن سوف نقول لك ان نحن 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 أجل وصلوا لنا وحلاي ناي فيف بدلنا بلاي ناي وحلاي ناي وحنقصوا قريب لنا حسكا حفلة كين شامع يجروب كي وضط وكا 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 بلنتين وكين شامع يسمى الجورة حفلة بدلنا هذه أربعة كين شامع يوم الصومالية قصوا قريب كشا حفلة سيب بدلنا هم بلي بدلنا ما بلنا هذه أنا وحنقول ناي هم بلي بدلنا صاحب سيدا يتين مي أدنى رش عرتي أنا وضر أنتي يبود لنا وصا غيب بشيء سيدك ذلك يدقوا همبلي أنا لاني أدي هذا هو همبلي يعني الرئيس مالان همبلي ساسا بنقلك بخاطر باك أو شيء الرئيس مالان اللي يرى ماشي قصوا على صا دنيا إن هي غيرك قري حنا متي من غير القري حو وعطان البلندرة ووجي كأو كأو بلندر بعطاي أنا كاتي تا أبري بعطان الساعات وأكون عارضها بلندر وحتاي مستقبلك رجعه جاميني بلان باتاي وعقول الله أنا يرى عرفت إذا وقابن تاي لو كمان هوا شوامين فيفا بلان فيفا سيلبريت والله يعني ياو أدي أدي بكا جم هلا عنا بقرك جود أنا يرى قومي هذا تريد نبيل علي يبقى قاعة غير سومال الآن حفلة بطلان أدي بكو سلام لنا بقر أي يا أدي بكو سلام Love, soldier, may replant. Love, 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 love. صغر عدي رتيل صغر طوال صغر بنايا الريد بطلان كيف قادر سحب لده بطلان إيه جبه هم بس وما لوين بوال صغر بنايا إلا الله علي عدي شو أنت وكم وشين سحب لده وفري طوال صغر بنايا صغر الله يخلي بوريدي أبانا يسومالا فيفا بلان بدري شيخ أدباكو السلام يا سيدا ريسومالا أشعورتي الأمو كسين لوغوهم بليسين حفلة دا شيدوك أدباكو السلام يا سلمان علمي على أدباكو السلام يا سلطان
سلطان علمي علاس أبك في السلام يا فلا يا بايا كاميرات كوملا إن شاء الله بتي كاميرات دي بسوع شو تأكل سوق الطو كاميرات كوملا هذي يونس عليها شغل أحمد سكي أبا كسران يا سلام لا تعال بعين على رجع لي سلمان علم ألف أبي أبا كسران يا سلطان أنا كنت أجنى أبا كسران يا عدنا صاحب كاميرات كملها سوري أبا أروح معي دتو عجرة قار إف بيدو هين أما أنت جنالو لعبة في الكاميرات بتوش الله عدنا نسكله كملها الكاميرا دا أكتر ما برادر في أتصور والله وأنا كلام غلا ما هو فانتاسك محمد عبد القادر لما قال يرد غير بطلان كسران غربا أبا كسران يا أستريا يقول يا هامبا والله أكل الشيطان عدنا كاميرا كملها برايم يونس هذا الواقع من ويدك وفوس عليه مركل هاي هذا مركل وديار سنين هرير مري بس وزعوا تعم نقل لي هذا عمر قرر كبتان الله هاي حمان كفية دمنا أنا قون ورحنا كل الله قديقي لم بيتهاروي مهند علي ادرس ألف بسلام هنا يا رجالي عقل كرشي وغنك إله كرم قولك ديجي أمان تنقو يا أبي لم بيكاروي عقل كرشي وغنك بوتلاند همبليو همبليو بوتلاند النمعو حسن همبليو دريهان غير بوتلاند أول داير دريهان تيم بهمبليو سرق الكرشتير عدوك ببقو كتغا يوكيكو أي هيران لمي قاروي سرق الكرشتير عدوك ببقو كتغا جم يقوى حيران وحفلة دي سنة قرى دي بوتلان كوية طبعا كبيشة مقالة فرانكفورت كين جامع دي غافرة سيدو كلاوة حجرة ديار قروا برا بشر لغوية عنا يا أوبين أبورا حواسي شرعنا ما هيستو وكوية مالو شرعنا ما هيستو وحو كقاضي ما جلتو ما نجلت الشوغاس وشوغ بينا ولو قبر بياني لوغان هرماني شوغا حفلتا كين تاما وإلا سو تاقرا كين تاما سي موغانا لو سو دوية عن سبورت كين تاما يشوغا فرانكفورت دالك جرمنا كنت بالدقيني أبا إني سلام يا جبا هانتي بره بطلان كنا خدنا بوحي السنة وسنة قولة بطلان يا مقالة فرانكفورت الدلك الجرماني سيفا بوتلان بوتلان انت
todan goobta abid FIFA Puntland gisaha kamari aad baan ii salaamaya gudahaan barreer Puntland bye bye allo gisaha kamari waad dhameystiray allo gisaha kamari allo gisaha kamari allo gisaha kamari ciao ballanteen waa Frankfurt Kim Chama Yishoga Puntland 12 ka bisha bye bye.